والله می دی قسمی ابل اور جو کلپ چا رہا تو کو پاوی میدان کی ہادی مو گلس جہاز رے دسی منڈی والی ماچا حالت وہ قتل زنی درد کو دی دیولس بچا دی اگر ٹول افغانان دی اگر ٹول ایمان لرون کی دی دچا ڈار کڑی دشل کالا جمگ دا عزت من الس دا غیرت الس اغ اغیارو یا ہر خلگو کہ اغیارو دیغی اغ فکرون و اذہان دی غلط نہ ڈکڑی ہو اگرچہ افغانانو مجھے قدر کو مجھ دی قدر پستر گور تگورو خدا امت دیر وکڑی دا دی امت دیو لس دم رکڑاو نہ تیر کو پا اللہ میری قسم می کپ دنیا کی زو آیا مچ مثال بینی وی نو مثال نستا دیمو دل تا در آتلل نو مقصد بیان کول ندی دیمو دل تا در آتلل نو مقصد آغا دادی کی دی تاسی پزرونو کی سمر دردون ای آغا تا مو دیغی او ریدلو تا او دی مو چی سمر پا استعداد کی وی طاقت کی وی دیغی دی لری کول لپارا مو دل تراغلیو او دی دل پارا راغلیو کی دی امارت اسلامی آغا اصلی چہرہ تاسی توخیو دماغ کا دا وقت لگ جات و لگی گی